هذا خوش مكان ابني، زين، هذا مكان زين للبيع. وبعد ما اوصيك ابني، اريدك تصير سبع وتفتح مخك، مفهوم؟ يعني هذا الجدر البيكوبه اريدك تبيعه كله، وتدري اذا بعته كله اسوي لك ثاني يوم double جدر كبه. يا ابي ابتاه، اعتمد على ابنك الحيد، بلكي الله هالمرة يقعد حظك. بابا ان شاء الله، اعتمد وروح. ابني فدوى اروح لك وارجع مشي. افتح مخك، لا تخليه تنكه، افتح مخك زين او صير سبع. بابا شفتح مخي؟ قابل هو شباك لو باب، هي جدر وبيها كم كوباية، ابيعها واجيب لك الدخل. روح بابا والهوى بظهرك، اعتمد. يا الله، الله يرزقك ابني. وبعد ما اوصيك افتح مخي زين، اعرف بابا. دروح واعتمد على ابنك الحيد. ما دام هيك انا القهوة عفتها تايهه وحدها، فراح بس قول لي ايش راح تنزل؟ انا راح انزلك ابني. تعال ابني، تعال. ما ادري يا ابني. تعال بعيه. تعال. حمال باشي. حمال باشي بابا. يلا ابني. اي بابا. شو اهلك؟ ادري بيك. شو اهلك؟ يا الله يا الله. اي لا هوبا هوبا. ولك خرجت. اي لا هوبا. خرجتني ولك. لا يا ما خرجت. اقعد شوي. يلا. موتتني، ذبحتني، هي هم خلفه هاي. كبه لوز، كبه جوز ولوز. كبة ميسون، كبة كلش طيبة، ياكلها مرة يذوقها مليون مرة، كلها لوز وجوز بحشاية. كبة ميسون. يابا أولا السلام عليكم. وعليك السلام ورحمة الله وبركاته. يرحم روحها لأمك، هاي كبتك كبة لو حشو مصارين. ذوقها مرة وبعد ما تعوفها بالمرة. يلا يابا صب، خلينا نذوق، خلينا نشوفها شلونها. تدلل علي، تدلل تدلل غاية تدلل. هاي كبة ميسون ماركة مسجلة. هاي شنو؟ عمي هاي كبة، اكل اكل وتهنى. شنو؟ تضحك علي؟ ليش عمي؟ اني ما ضحك، دكل اكل كبة ميسون وتهنى. شاكل اخويا؟ شفتني عصفور وعندي منقار وانقر؟ بابا ده صب، خلنا نذوق من صدق. عمي الله يخليك، هو المعون ما كيف غير كوباية وحده، دكل وتهنى واصب لك النوب منا للصبح، اصب لك النوب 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 النوب. اخويا عزيزي ابني، انا اذا ما اشوف نص الجدر قدامي ما اشتهي، شهيتي ما تنفتح، مالي نفس الاكل اذا ما اشوفه كله قدامي. يعني ده صب خويا صب. اغاتي هاك، هاي الاخرى كبة ميسون الماركة المسجلة، اكل وتهنى. اللهم يطولك يا روح، اخويا ده صب كبه، دخل اشوف كبه حتى اخذ لانس. عمي الله يخليك، هو المعون ما كيف غير كوباية وحده، دكل وتهنى واصب لك النوب منا للصبح، اصب لك النوب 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 النوب. دقيقة هسه اجيك. يا ساتر، هذا ايش راح ياكل؟ اخويا ترسل هذا كبه وجيب لي إياه للمطعم السفري مالتي. يلا عيني يلا بسرعة. شو ايش راح توصل كبه؟ ما ادري. كبة ميسون يابا، اليوم يخلص جدر من وقت واعزل من وقت. اخ لو مسوي جدر ثاني ايابخ ايابخ ايابخ. كبة ميسون، كبة لوز وجوز، كبة ميسون اللي ياكلها مرة يرجع مليون مرة. كبة ميسون. ويلي يابا، يا يابا بطني قامت تقرقر. لك ما تقول لي وين صارت الكبه مالتك؟ قتلني الجوع. كبة ميسون الوردة يابا، عزلنا وانا ابويا خل اشوف الكبة خلصت. كبة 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 ميسون الوردة. اقعد اقل عمي وتهنى بكبة ميسون الوردة. طاطا كبة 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 كبة، خلصت الكبة خلصت. لك هلا هلا بالكبه هلا. لا هاي ما تنأكل هيك، ذب الخاشوقه وحطها على قلبي. الله اي لك عيني شلون كبه هاي. هلا يابا هلا، منين اكلك عيوني؟ لك هلا لك يابا. طبعا ابن ميسون كل السبع. اي وانا مفكر افتح له مشروع معمل كبه. معقولة؟ يعني اذا تمشي زين الكبه عند ميسون. صدق كذب بالواسطة، زين اذا حصلت لك كبايه. اي لان كبه اصلية كلها لحم غنم شرع. هاي يعني سديت بوجهنا، ما نقدر ناكل كبايه عند ميسون. لا لا لا، انا راح اسالك اياها، تروح عليه تقول له دزني ابوك بل كتفت كبايه هاي اذا حصلت. والله شوقتني يا ابو ميسون، خلي اروح. نروح. شو اسوي؟ اسوي له دعاية بلكي يصير براسه خير وبهاي الشغلة يفلح. تعال يا ولد. جاك جيتك مثل طلقه. هلا هلا عمي. ماكو بعد؟ الجدر ماكو ابد ولا ايش، مسحته مسح اصلا الجدر. زين يابا ايش قد حسابك؟ عمي انت ما زال اكلت كبة ميسون، روح وخليها على حسابي. لا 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 لا، حسابك تاخذه وفوقهن بخشيش. عمي يعني حسابي. ايه قل لي ايش قد؟ كبه وبيبسي وسفن. عمي يصير 40,500 دينار. بس بس. ومن يمي من عمك هم 1000 بخشيش. هلا هلا يا هلا بخشيش صار 41,500 دينار. اسمعني لا خير. اسمعني زين يا عمي. اني باكر اجيك هيك وقت يا عمي. اريد تكثر الكبه. دلل. كثر لي اياها وتخلي شوية حموضه حموضه. تدلل عمي تدلل علي تدلل. يلا دقومني خل اعطيك فلوسك. يا الله يلا الى هوب. يا الله هوبا هوبا. اي بقوم هش. اخ بطي بطي يا واني. لك هاشم خلي بالكبه. لك يابا اواني اواني يابا اواني يابا. لك اخ لك اسعاف اسعاف. يا الله. هلا هلا بابني، هلا بالذيب الامعط. ما شاء الله وبايع الكبه كلها. ادري بيك اخذت بوصيتي فتحت مخك زين. ابني ما دام بعت الكبه كلها راح اسوي لك باكر مضاعف زين. امشي امشي ارتاح انت هسه تعبان. شو القضية ابني؟ بايع الكبه كلها ما فرحان؟ ابني شنو الموضوع فهمني؟ بابا شو احكي لك؟ شو اقول لك بابا؟ بابا انا مو قلت لك ما عندي حظ؟ ادري بيك ابني انت راح تبقى على قلبي بومه.